مورخن منیر یو۔ سلام و دروت گلیں راج۔ عطا شاد گوشی کہ تئی رکانی یاقوتاں نہ کرزاں و منی بہتا کدی مہکانی بی۔ وداری نشتگاں و شات بلکیں چہ بے سیتیں امیتاں جوانی بی۔ مرچی دنیا سیمی عالمی جہانی جنگ ءِ نیمگا روگائیں یو۔ آ گراؤنڈ گندگا ناں، بلکیں آ گراؤنڈ کہ میکنگ کنگ بیگائیں، ورلڈ وار 3 از بلوچستان یو۔ نی گوشدارے، 11/11/947 ءَ امریکی برطانیہ ءِ پارلیمنٹ اے جارا جنت دنیا ءِ دیما کہ بلوچستان یک آزات مملکتے، آ وہدی پاکستان نہ بی۔ انچو کہ نمیرانیں شوہاز، غلام حسین شوہاز وتی شعر ءِ توکا گوشی کہ تو شریا زانے چاکریں رندا کہ جونی ماں دلبندا تئی کلیں۔ و پہ دپ گرے اسلام ءِ مدام ناما و تئی اندرا وابیں پوتوئیں بکال۔ بیر گرگ لوٹے چمنا بلکیں من ترا لٹ داتگ کتگ دیندار۔ وہدے محمد بن قاسم مکرانا کہ بلوچستان و بلوچ راجی مہلوک آئی ءِ ہمراہ باں رواں طرف ہند نیمگا، آ وہدی پاکستان نہ بی یو، تانا انڈیا بی۔ او ابو کلام، مولانا ابو کلام ءِ اے گشتانک ہم راجدپتر تہا ہستاں، آئی دانک ہستاں کہ بابا اے سازشان تہا مکپے۔ گڑا قصہ اش انت کہ آ وہدا بلوچستان و بلوچ راج یک آزات مملکتے بی، تانا ہندوستان بی۔ امریکہ و برطانیہ اے پندلا کناں کہ مارا روس پروش دئیگیگیں، رشیا پوتین کہ مرچی کپوئیں گوں چائنا ءِ ہمراہی ءَ بزگیں۔ پدا وتی بیرانی گرگ ءِ ہاترا چائنا ءِ ہمراہیں یو۔ گڑا ادا آیانی دماگ ءَ کئے کہ بلوچستان و بلوچ راج ءِ ہما کوہنیں راجدپتری بیگیری بی کہ مری درہ بولان ءَ انگریز وہدے کہ کایاں گوشاں ما رویں افغانستان ءَ گریں قبضہ کنیں جنیں بلوچستان ءِ زمین ءَ کارمرز کنیں۔ بلے بلوچی و بلوچی دود و کلچر اے چیز ءِ اجازت ءَ نہ دیاں، انگریز اے چیز ءَ چہ ناآشنا باں۔ وہدے کہ درہ بولان ءَ کارمرد کناں، مری، گوریلا مری، کوہان گراں، درہ بولان ءَ تیوگیں انگریزاں جناں، برطانیائی لشکر ءِ سپاہیگاں جناں۔ گڑا اے بیرگیری ایشانی دماگا بی۔ پمیشکا قائد اعظم کادو حجام ءَ گوشاں کہ تو بیا، کادو حجام چدو پیسر ہان آف کلات ءِ وکیل بیتا، برٹش ءِ کورٹ ءَ آئی ءَ دلائل داتا بلوچستان ءِ آزادی ءِ حق ءَ یو۔ گڑا اشی ءَ برا امریکہ ءَ سیاسی تربیت دیں، چوناہا ایڈوکیٹیں مردمے بی قائد اعظم کہ جہنم ءِ نارا با کادو، جو آپ لوگوں کا کادو حجام ہے، ان کو بول رہا ہوں۔ جہنم میں جل رہا ہے اور جلے گا انشاءاللہ یو۔ گڑا اے کہ واجہ انڈیا ءِ توکا ہمے مسلماناں گنوکاں اسلام نعرہ ءَ جاں، امریکہ آئی ءَ کمک کاں، پاکستانی آئی ءَ داں۔ آپ لوگ جو بولتے ہو کہ علامہ اقبال نے پاکستان کو خواب میں دیکھا تھا، یو نہیں۔ خواب میں امریکہ اور برطانیہ نے پاکستان کو خواب میں دیکھا تھا۔ گڑا ہیر اے پاکستان ءَ جوڑ کناں، پاکستان ءَ رند اے طالبان ءَ جوڑ کناں، افغانستان توکا جہاد نام سرا ادا رشیا ءَ پروش دیاں۔ امریکہ سپر پاور ایں، دنیگا سپر پاور ایں۔ مرچی یورپی یونین بہ بی، اقوام متحدہ بہ بی، یا کہ یو این او بہ بی۔ مرچی اسرائیل بہ بی، یک لابینگی ہمے واسطہ مگشاں ورلڈ وار 3 بلوچستان زمین ایں کہ اودا کوریڈور پروجیکٹ نام سرا چائنا آتکا یک نیمگے، دوم نیمگا گواد پسنی سی پورٹ ءَ امریکہ آتکا۔ امریکہ و ٹرمپ زیتا ایرانی رجیم ءَ تباہ کناں۔ بکناتنت۔ الحمدللہ گوں پاکستانی رجیم ءِ ہمراہی ءَ، چیا کہ ایرانی رجیم و پاکستانی رجیم دنیا ءِ ایمنی ءِ واسطہ تباہی آں۔ تانا نہ بلوچستان، تیوگیں یورپ ءِ، تیوگیں جہان واسطہ تباہی آں۔ یو۔ نی گڑا ادا پشکہ بلوچستان و بلوچ راج ءِ آزادی ءِ عاقبت، آئی ءِ مسلح گروپ، تنظیم، آئی ءِ پولیٹیکل تنظیم۔ یو۔ نی ادا تچکا بلوچستان و بلوچ راج ءَ من اے گوشگ روچاں کہ بی ایل ایف، بی ایل ایف ءَ اللہ نذر ءَ، اختر ندیم ءَ، غلام کوسگ ءَ یا کہ اے ٹولی ءَ تیوگیں بی ایل ایف بہا کتا، اے قدس ءِ ایرانی رجیم ءِ انٹیلیجنس ءِ ایجنٹ آں۔ و بی این ایم اشانی کٹ پتلی آں، چکشے ما گوشیں ڈاکٹر مالک نیشنل پارٹی پاکستانی پارلیمنٹ و یا کہ اسمبلی ءِ جاہمنند انت و پاکستانی کٹ پتلی داشتگیں دلاراں، زمین ءِ گداراں۔ ہمے پیم مرچی بی این ایم یک کٹ پتلی یے۔ مرچی کہ ڈاکٹر نسیم آئی صدریں، آ فرانس توکائیں، یک کٹ پتلی یے، بلے دنیا نزانگیں کہ بلوچستان و بلوچ نیشنل موومنٹ غلام محمد خون بانک سلمہ ءَ بہا کتگاں تو لندن توکائیں، عابدک جرمنی توکائیں، ڈاکٹر اللہ نذر چوک، ہمے کامریڈ مہیم ءِ پلانی دپی چنچک مہلوک یورپ ءَ کشتا آرتا، اختر ندیم چوک۔ نی اگاں یہ گوشاں ما قدس ءِ ایجنٹ نے تو قاضی داد محمد ریحان کہ زرمبش ءِ صحافت ءِ نام سرا یک تکے، ناکو ستر نواز گوادر ءِ جاہ منند۔ شمبگو شما جنتلاک ءَ برے، شما عمان ءَ کائے، وزٹ کنے، یک عارف وفا ءِ گورا آتکے، شمارا ایرانی قدس ءِ پاسپورٹ گون ایں، گون نئیں۔ ہمے پیما منا بژن بی دنیا و دنیا ءِ ادارہ بباں، یورپی یونین ببی، مرچی بی این ایم ءِ لیٹر کسی ءَ گون مبی، آئی ءَ فنا نہ دیاں کہ آ بلوچے نئیں۔ ماس دنیا و دنیا ءِ یون ءَ و انسانی حقانی گل ءَ و آرگنائزیشن ءَ عارف وفا ءِ کلوہ دئیگ لوٹی کہ ہرچ بلوچ بلوچستان ءَ چہ کئیت ایں یورپ ءَ، فنا ءِ حقدار ایں، چیا کہ بلوچستان نوگو ایریا ءَ تو اے یو این او نشتگ ءَ سرچ نہ کتا، تو جرنلسٹ دیم نہ داتا۔ ہمے پیم نیدرلینڈ بہ بی، جرمنی بہ بی، لندن بہ بی، کجام ہم دری جہان بہ باں، آ الم بلوچاں بچارے کہ پولیٹیکل مردمے، مردمے نئیں۔ بلے مرچی کہ بی این ایم لیٹر نام سرا شما پناہ دئیگ لوٹے، یا کہ نیدرلینڈ ءِ ہندی، یا کہ یورپی یونین، یہ بزاں کہ یہ قدس ءِ ایجنٹ ایں، قدس ءِ رجیم ءِ بی این ایم، یہ بلوچ نیشنل موومنٹ غلام محمد و بلوچستان ءِ نئیں، یہ بہا بیتا، یہ ہائی جیکنگ بیتا۔ اے چیزا نیدرلینڈ ہم بزاں، دنیا ہم بزاں، چو کہ کل اشاں یومین ہر کتگاں۔ بی این ایم ءَ و ڈاکٹر اللہ نذر ءَ۔ نی ادا بلوچستان و بلوچ راج وتی عاقبت ءَ بچاری بگیشینی۔ و ہمے رنگ ءَ ما دنیا ءَ گوشاں، تو اگاں پروف لوٹ ئے، ثبوت لوٹ ئے، گڑا ڈاکٹر ماہرنگ، وومن لیڈر، پاکستانی آرمی جنرل کرنلوں نے اٹھا کے زندانوں میں رکھا ہے، جو شہید گپار لانگو کا بیٹی ہے، بہادر بیٹی ہے، اس کے باپ کو پہلے پاکستانی ایجنسی نے شہید کیا تھا۔ You free Balochistan and free doctor Mahrang. You.